شیر افضل خان گورچانی صاحب، سٹیج تے تشریف رکھݨ والے چاچا میرے سردار منظور خان لنڈ صاحب، شاہ صاحبان، قابل احترام چیئرمین صاحبان، کونسلر صاحبان، معززین جامپور، ضلع راجن پور، دوستو، بھراوو، السلام علیکم۔ میں سارے کنے پہلے تے والد صاحب دے طرفوں، اپݨے طرفوں، اپݨے بھائیاں دے طرفوں تساں سارے بھراویں دوستیں دا تہہ دل نال شکریہ ادا کرینا کہ انتہائی مختصر ٹائم، مختصر نوٹس دے اتے تساں اپݨی حاضری کوں یقینی بݨائے۔ میں تہاݙا احسان مند مشکور ہاں تساں سارے بھراویں دا۔ میں سردار صاحب، میں اتھاں تہاݙا اے حلقہ رہ ڳئے، تساں اتھاں الیکشن لڑدے رہ ڳئے ہو۔ میں انہیں دوستیں دا ایں واسطے بھی شکریہ ادا کرینا کہ اے میرے بھرا جتنی بھی اتھاں ٻیٹھے تے، کیونکہ اساں ایک مختصر میٹنگ رکھݨی ہے۔ اگر والد صاحب دا تہاݙا حکم ہویا تے میرے خیال وچ اے چھوٹی جہی جگہ ہے، جامپور دا سٹیڈیم بھی پورا نہ ولے اگر دوستاں نوں سݙاں۔ زندہ باد۔ مہربانی۔ میں اتھاں اے میرے ہر ݙکھ سکھ دے وچ سردار صاحب میرے ایہے بھرا دوست میرے نال ہوندے۔ میں ہر مشاورت ہنیں نال کرینا۔ میری سیاست، میں تے محنت کرینا کرینا، میرے راہ دے اتے ایہے دوست بھرا میرے راہ تے محنت کرینا۔ مریم بی بی the جلسہ ہا اتھاں، استقبال ہا سردار صاحب۔ ہک رات وچ ٻہہ تے میں انہیں دوستیں کوں گزارش کیتی ہے، اور اوندے بعد جیڑھا اتھاں انہاں دا استقبال تھیا، شاید پورے پنجاب وچ اتنا استقبال نہ تھیا جیڑھا جامپور تے محمد پور وچ تھیا۔ میری طاقت، مسلم لیگ نون دی طاقت، ایہے دوست ورکر سارے بھرا ٻیٹھے ہن۔ اتھاں سارے جامپور دے جتنے بھی الیکٹڈ کونسلرز ہن سئیں، جیڑھے وݙے وݙے فرعون کوں ڈھہا تے اتھاں وڑے ہن۔ ساݙے او چیئرمین ٻیٹھے ہن جیڑھے پہلی دفعہ اٹھے ہن، اور میرے خیال وچ پہلے دفعہ ہی اٹھݨ دے اتے کوئی 100 ووٹیں توں ہرے، کوئی 150 ووٹیں توں ہرے، کوئی 140 ووٹیں توں اپݨے چیئرمینی دا الیکشن ہرے۔ اے انشاءاللہ سردار صاحب مسلم لیگ دے ورکر بݨ تے اے کم کریندے پئن، اڳوں تے وی مسلم لیگ دی مضبوطی واسطے اے بھرا انشاءاللہ ساݙے شانہ بشانہ کھڑے ہوسن تے سر۔ 5 سال دا عرصہ سردار صاحب تھی ڳئے اتھاں، میں تہاݙے نوٹس وچ ݙیوݨ چاہنا والد صاحب دی موجودگی وچ، اور میں ایں ڳالھ دا اپݨے دوستیں کوں وی داد ݙینا اور میں اللہ دا شکر ادا کرنا کہ ایجھی ٹیم میکوں ملی ہے۔ 5 سال دا عرصہ گزرے سردار صاحب، اتھاں وزیر ہن، اقتدار اتنا شدت نال ہی جامپور اور ضلع راجن پور دے وچ موجود ہے، ݙو ݙو وزیر، ڈپٹی سپیکر، پتہ نہیں کیڑھے کیڑھے عہدے اتھاں لوگوں کوں۔ اور صرف اور صرف انتقامی کارروائیاں مسلم لیگ نون اور سارے دوستیں دے خلاف کیتیاں ویندیاں پیاں۔ لیکن میں انہیں دی غیرت کوں سلام پیش کرنا اپݨے دوستیں دی کہ ہک دوست اپݨی جگہ کنے، اپݨے پیریں کنے نہیں ہلیا، ڈٹ تے کھڑے رہ ڳئے۔ میں اپݨے انہیں دوستیں کوں خراج تحسین پیش کرنا اور ساݙا بھی وعدہ ہے کہ انشاءاللہ جیویں تساں ساݙا ساتھ ݙتے، مشکل وقت ٹپ ڳئے، جیویں تساں مشکل وقت وچ ساݙے نال کھڑے رہ ڳئے ہو، ساݙا بھی زبان ہے، بلوچی زبان ہے، انشاءاللہ تہاݙے نال ایویں ہی کھڑے رہسوں ہر مشکل دے وچ۔ سردار صاحبان نال ساݙی جماعت ہک ہے، اساݙے آپس دے وچ جیڑھے رابطے ہن، او وی ساݙے ایویں بھراویں والی کار قائم ہن۔ اساں کٹھے ہوں۔ الیکشن تھیندا پئے اتھاں سردار جعفر خان دی وفات دے بعد، اللہ پاک انہاں دی مغفرت فرماوے۔ 193 این اے دا۔ تہاکوں سارے دوستیں کوں اڄ تکلیف ݙیوݨ دا مقصد ایہو کجھ ہا کہ کلھا شیر علی کشا کینی۔ اساں جیڑھے سٹیج تے سارے دوست ٻیٹھے ہن، اساں سارے اپݨے بھراویں تہاݙے نال سوہݨے ہوں۔ ساکوں جیڑھا مشورہ تساں ݙیسو، اساں ہوں مشورے دے اتے عمل کریندے، قائدین کوں ݙسیسوں اور تہاݙے نال مل تے اڳوں تے ودھیسوں قدم اساں۔ اڄ تہاکوں ایں واسطے اساں تکلیف ݙتی ہے، تساں آؤ اتھاں اپݨی رائے ݙیو۔ جیویں سردار صاحب، سردار اویس خان دا وی ایہو خیال ہے کہ اساں ایں جدوجہد کوں کٹھے مل تے اساں انہیں فرعون دے خلاف اساں لڑݨا ہے۔ سردار صاحب، میں اتھاں ڳالھ کوں تھوڑا جیہا ٻیا ودھیساں جو ایں لوگیں دے، جامپور دے خاص طور تے لوگیں دے جذبات نال کھیݙݨ نال کیا کیا حربے نہیں استعمال کیتے ڳئے۔ کئی ویلے بینر لڳ ویندن، او جی ڈبل روڈ منظور تھی ڳئی ہے، او 2 مہینے بعد او ختم ڳالھ تھی ویندی، ولا پتہ لڳدا یونیورسٹی راجن پور وچ بݨ ڳئی ہے۔ او ڳالھ ختم تھی ڳئی ہے۔ آخر ولا پتہ لڳے کہ ضلع بݨ ڳئے، بینر لڳ ڳئے، تماشا لڳ ڳئے، مبارکاں تے خوشامدی طبلچی ودے ہن تے طبلے چاتی تے۔ ہݨ کل پتہ لڳے مشروط ضلع بݨ ڳئے۔ اڄ تک ڄام پور والیو ایجھا مذاق نہیں کہیں دے کٹھے تھیا کہ مشروط ضلع۔ ٻئے ضلعے تونسہ بݨ سڳدے، ٻئے نوٹیفکیشن تھی سڳدے کہ ڄام پور مشروط ضلع ہے۔ اگر ڄام پور مشروط ضلع ہے تے پچھے انشاءاللہ ووٹ ہی مشروط ہوسی۔ ہݨ تہاکوں اے تاں کون ووٹ ݙے؟ ڈرامے بازی دی انتہا ہوندی ہے۔ ہݨ لوکیں کوں ضلع دے ناں دے اتے لٹݨ دی کوشش کریندے پئن۔ لوکیں انہیں دا چہرہ ݙیکھ گھدے۔ 5 سال دے وچ صرف چٹی دلالی، بھتہ خوری، ڈیلی ٹریفک اتھاں جیم ہوندی ہے ہیں چوک دے اتے۔ رات دا جیڑھا ٹریکٹر، ٹرالی، مخلوق بدمعاش دے چوکے دے اتے کھڑے کھڑے لٹی کھڑے، کوئی حکومت ناں دی شے کائنا ہئی۔ ایہو کجھ 5 سال دے عرصے وچ کیتا ڳئے۔ کوئی ہک ترقیاتی کم۔ فدا حسین شاہ صاحب داجل کنے آئے ٻیٹھن، سید سجاد گیلانی صاحب ہوݨی، باقی دوست وی ٻیٹھے تے۔ سردار صاحب، ہیں انڈس ہائی وے تے تساں ہی سفر کریندے کھڑے ہو۔ پچادھ ونڄو پئے تے تہاکوں پوزیشن واضح تھی ویسی۔ ہک سڑک کمیشن گھن تے اپݨے پیسے کھڑے کر تے جیب وچ پاندے نے، ہک سڑک ساݙی مکمل کونی سردار صاحب۔ کوئی ہک سڑک میکوں ݙسن، 4 سال پہلے جیڑھی شروع تھئی، اڄ اونویں پئی ہے تھی، تباہی پھری پئی ہوندی۔ پیسے گھن جیب وچ رکھ، لوکاں کوں تباہی دے چھوڑ ݙتے نے، بھئی تساں مریض رستے وچ مر ویندن۔ داجل کنے پچادھ تک کوئی نہیں پہنچ سڳدا، پچادھ کنے داجل ڄام پور تک کوئی نہیں پہنچ سڳدا۔ انہیں لوکیں دی اصلیت تہاݙے سامݨے آ ڳئی ہے 4 سال دی۔ ساݙا پچھلا دور وی تہاݙے سامݨے ہے۔ الحمدللہ سڑکاں بݨین، سکول بݨین، داجل ڈگری کالج بݨے، محمد پور ڈگری کالج بݨے، فاضل پور اچ ݙو ڈگری کالج بݨین، دانش سکول بݨے، فاضل پور کنے گھن تے لال گڑھ تک ڈبل سڑکاں بݨین۔ ڄام پور دی فلڈ بند، جیڑھی اربیں روپے دا منصوبہ، ورنہ ڄام پور آباد نہ تھیوے۔ ہر گرمیں وچ ڄام پور دے لوک مݙی چا تے ٻئے پاسے ڳئے ٻیٹھے ہن، متاں دریا دا پاݨی آ ونڄے۔ اے جیڑھی سپر بند بݨی کھڑی ہے، 1122 دا دفتر، اے اساݙی نیاز مندی ہے، مسلم لیگ دی محبت ہے ہیں علاقے دے کٹھے۔ انشاءاللہ تہاݙی دعائیں نال اللہ سئیں ساکوں کامیابی ݙیسی۔ جیڑھا وی کینڈیڈیٹ ہوسی، تساݙی مشاورت نال۔ اساں آپس وچ ہکو کجھ ہوں، اساں بھائی ہوں۔ سردار صاحب ہوݨی دا وی ایہو مشورہ ہے، آہدن تساں اٹھو، اساں آکھے تساں اٹھو۔ ولا ایہو صلاح تھئی ہے، سارے دوستیں کوں ٻلہا تے، ساکوں اقتدار دی لالچ کوئی نہیں، ساکوں سیٹیں دی بکھ کوئی نہیں۔ اللہ دا شکر ہے، تساں جیہے بھرا دوست ساݙے نال ہن، ساݙے واسطے ساݙا کل سرمایہ تساں ساݙے بھرا ہو۔ ساکوں کشے دی ضرورت کوئی نہیں۔ انہیں فرعونیں کنے اساں کم از کم اپݨے ضلع دی جان چھڑواوݨ دی خاطر تہاݙے نال مل تے جنگ لڑدے رہ ویسوں انشاءاللہ، جے تک ایں ضلع دی جان نہ چھٹسے انشاءاللہ۔ میں سارے بھراویں دا ہک دفعہ ولا اپݨے طرفوں، والد صاحب دے طرفوں، سردار اویس خان لغاری صاحب دے طرفوں تہہ دل نال شکریہ ادا کرنا۔ ہک مہربانی کریسو، جیڑھا وی فیصلہ تھیسے ساݙا، اے الیکشن میݙا، سردار عمار خان دا، سردار اویس خان دا، سردار پرویز اقبال خان گورچانی صاحب دا نہ ہوسی۔ اے الیکشن تساں سارے دوستیں بھراویں دا ہوسی۔ ساݙے نال ایویں بھڑوا گھنسو جیویں شرطاں ہون، انہاں کوں پتہ لڳے کہ مسلم لیگ نون زندہ ہے۔ میں سارے بھراویں دا شکریہ ادا کرنا، سردار صاحب دا ہک ولا شکریہ ادا کرنا کہ اتھاں تشریف گھنن۔ تے ہݨ میں خیال تساں ڳالھ کریسو؟ میرے خیال پہلے سارے دوستیں دی رائے گھنوں، اوندے بعد پچھے کریم نواز بھائی وغیرہ جیویں ہوسی تقریر کوں اڳوں ودھیسن۔ بہت شکریہ، بڑی مہربانی جی۔